مدام سلامتی پیداک ئے، باید صاحب مارا چھٹی بداں۔ بسم اللہ۔ ہلو، السلام علیکم۔ سر، چے حال، وش برابر؟ او سر، ما لوگ ایں، او۔ چی؟ سر، نی بس ایں، انچو مارا مکش، باندا رمضان، ما تبوز مبوز چیزے گرم، چھٹی مارا بدے، رمضان کجا کار بی؟ گپ تئی صحیح، نشتگا بلے پدا بھی من دپے سوری مردم روکے، روکے مردم دپ تو سے تننے مارے کے۔ اے نا دپا چ من گنوکے، دپا چ من۔ نہ رمضان اثر نبی، رمضان کو نبی نہ تو ارزان کہ دپ چیشی من دل تو سمے۔ رمضان گنتر من دل تو سی۔ مزار کے داوے۔ اے نا سر رمضان کو نبی۔ کارا کش جاندم صاحب کش۔ اے نا رمضان کو نبی۔ یا رمضان دان چی اکرو چھٹی نہ کرے۔ 30 روچے بس، 30 روچے چھٹی کرا بس ختم۔ پدا من کایاں، زندگ باں کایاں۔ رمضان سر نبی نہ جاہلی مکا مجبور مکا رمضان کو نبی۔ چی رمضان پدا ما لوگا ڈن در نہ لیتا عید بعد۔ اے نا سر من انچو گچ نہ کناں۔ کشے کارا، من رہنے مستر وتے۔ رمضان ہم نہ کناں۔ رمضان کار، رمضان چلو چھٹی نہ دی، آتوارا تو من پرماتم کوتا، جمعہ کوتا، نہیں رمضان نہیں۔ ظاہر مردم انسانی، ارے ہونے تمہارا کار بند۔ اے دکان دائم کرش۔ السلام علیکم جمیل، چے حال ہے؟ جوڑ؟ سلام، بیا کمال، بیا، بیا۔ نی چے حال ہے؟ کل وشے برابر ہے۔ وشے برابر۔ حال خیر ہے، تو حال ہے؟ تو مجھے دار ما۔ ما وقت کدی کم چارگا۔ ما دیر تک نہیں تھا۔ ہاں۔ تو کیا حال ہے؟ برابر جوڑ وشے؟ ہاں، برابر وشے۔ حال کا مچی تو چکم پر ڈیگوڑ ہے۔ ڈیگوڑ ما صاحب کا کے پریشان کرے رمضان۔ جی، ہاں، رمضان کا کار کا رمضان کا منا صاحب چھٹی دا۔ تارا تئی صاحب، من صاحب۔ منی بلا آوڑے کار ہے، اصل تئی پر کم مسئلہ منی پر دکان بلے راشن۔ آو، صحیح گوشے، تئی کم مہنگائی وڑے کار ہے نا۔ مہنگائی وڑے۔ چی گوشے صاحب، چی گو؟ من تو بیا مو سر میں آئے گا۔ صاحب کو بہانا رہا۔ کشے اسی کے ڈے the. منا چھٹی دا صاحب۔ دھمکی دا کشے، کشے، کشے بے، کشے۔ نہیں، تو کارا ادھر میں یار، تو چی؟ زارے آ گوشی کو بیا مو سر۔ تو چوکا، تو صاحب نمبر ہم تو سمجھے نا۔ کچھ نہیں۔ فون نمبر۔ نہیں، بولے، نہیں، گرم کشا۔ آؤ نا۔ تو وٹو ورا۔ نہ، کارا دار یار، تو کار کر، تو چوکا۔ چوکا نہیں یار، بیا نا۔ کوشش کرو۔ آن بیا یار، تو چوکا تو باندا برو، صاحب کرنا کو سر، یار، چھٹی ما بدے یار، ما بگو ما کراچی رو گئے، چوکا مر گئے۔ انچو گوشی۔ آپ انچو کراچی رمضان کا بالکل۔ وہ رمضان تو نبی تو گھر کراچی رمضان۔ وہ تو نبی گھر میں آپ ما اپنے کو ما کراچی رو گئے۔ باندا رمضان ہے۔ آؤ نا، رمضان ما گڑا تو روچہ، کوئی روچہ دار، 30 روچہ۔ آؤ تے دعا کو۔ شکر جن تو برا۔ انہ وای رنچی، ما پورے رکھ سی۔ ترا ایک چونی تو گٹکا ورگتے۔ گٹکا ڈپ پچی مرم گٹکا۔ نہ، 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 گوستی کے سال رمضان۔ آ شما سیٹ بیٹھا تھا۔ تو نہ، انگا سیٹ نہ تو۔ انہ من نہیں سیٹ برابر ہے، تو 30 روچہ دار۔ برابر کا نکلا، میں ڈنڈک بکان لما۔ 30 روچہ دار۔ روچہ کا برابر کھارا دار میں جان۔ گپ سجے من دوست بہ گت، یک گپ من دوست نہ بیت۔ تو من گو کہ او تو رمضان 30 روچ ڈپٹ بیت۔ ہاں۔ نچ میں انسان ہے نا، بلکہ تو وت ڈپٹ بیت۔ من بھائی تو چھنے گپ جن گئے۔ ما گپ نوشا، نوشا نہیں تو چھو۔ تو وڑا نہ روچ گئے۔ راج رمضان نہیں وڑا نہیں، وڑا۔ سارا میرے بانا تو 30 روچ روچ دیکھے اور ماترا اعلان دے۔ نہ تو مو خوشتا ہمیں رمضان ہونے، آپ مارا وارے۔ ما بیال صاحب میں ٹاؤن۔ صاحب رمضان کو باندھ تو انی چوشے حیران ہے۔ آپ من آپ، آپ کو، آپ چو چو نے، آپ ڈنڈا۔ نہیں، نہیں۔ یہ رہا آپ۔ مشکلے روچگ بی بی، من اچھا، تو ہمیں جھگڑے گئے سی۔ نہ، نہ، مگو جمیل جان روچگ بی بی نا۔ باز مشکل۔ مشکل، مشکل ہے۔ نہ، نہ، مشکل ما آئیے مشکل تو مشکل تو کارا چھٹی بدم۔ مامی کا پہ وای، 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 وای۔ وار۔ چی وار؟ ارے ساری تو من منا عزت بدا تو سلائی تو ساری وار کے تو پر دشتا بیتے لوگا نشتا اپنا۔ تو وار نہیں، تو متی دپا داتے نا۔ مدور۔ وار تو متی دپا دے، تو دپا دے۔ معلوم کا شو، ہر جگہ وات وار رو، حیران ہے۔ آپ نے متی دپا داتے نا۔ دپا تو ندی یار۔ شی کچھ رمضان آئے گا نا، عزت ہی کرنا جان۔ رمضان انی انگا ترا ملی، رمضان ترا آت نہ ملی۔ بلے گپ تو جا۔ یا آپ سیمنا پہ چونے کے بعد شپ پتہ بوری۔ بلے مانی من کے یار تو مارے نا۔ جی؟ تو بار بار من کرے گوشی۔ ہاں، تو مست تو گٹکا ورگے جان۔ گٹکا دنیا وا جی۔ بلے گٹکا والا مشکل روچگ بنو۔ گڑا باندے، گڑا باندا لے چارا بشی بے تو۔ بڑا یقین کن نہ تیسرا۔ یہ جن نہ۔ سیٹ رام سے چھٹی دے گا، چتی نیت صاف نہیں۔ نیت سیٹ جن من سے صاف۔ اچھا، من چھٹی دے بعد تو مچو روچگ بنو۔ صحیح بنو، مارا ہوگا جان۔ بالا تیاری میں رمضان میں کا چھونا گٹکا پر بورے۔ تو مرد تو نہیں تو نہیں چو بار بار۔ ارے آگا اپنے بابا، اے رمضان ہے، مبارک ماہ ہے۔ مبارک، منی پاک من در من نہ ننو کیا؟ تو آپ زان بیداتے تو آپ ساری نہ ورتے تو۔ ارے رمضان ہے۔ صحیح واشے، واشے۔ ارے، ارے، ارے۔ مو زانے شی جن دپچ بی، چوک گپے مو زانے شی دپچ بی۔ منا گوشی، ما وتی قبر وت جواب دے، ترا چہ کار؟ سر، ہمے، اے چون ہم چالو بی؟ چال چون بی؟ کئے؟ ما شہزاد پجار کنے۔ کڑے موبائل کے چالو چون؟ ما ترا موبائل جست، ما چون چالو؟ موبائل تو بچار تو جست پرس بکن۔ تو واب تا پاد۔ واب چی واب تو چوکا برے؟ چوکا نہ برے، چوکا نہ، چوکا ہمیں آپ ماپ میں۔ یہ آپ کیا چنڈے دا؟ یہ تو چوکا واب تا۔ انا من چک نوا، تو بلکہ جتا۔ انا نیم، واہ واہ، نیم تی چکا دا۔ من جوست بکن کہ درمان تعویذی آپ اور کہ چیزی آپ۔ یہ مثل آپ ہیں، یہ ننو کے، یہ ننو کے دم جتی آپ اور کہ تو چیزی۔ اے نا، ہچ دم جتی ہے نا۔ من نہیں رمضان تو ایشو بائے مو زیرو۔ اے نا، بارے بائے تو پیڑی ہے۔ چلتے ہیں موبائل میں۔ ہم چار۔ ما راہ ءَ روگ ءَ اتاں، ہاں۔ من کامل ما دیت نا، من ڈڈی جوڑی کتی، من شی ہمیں جمیل ءَ چھٹی نہ دے، صحیح۔ تو اچھی طور چھٹی کرے میں؟ ما وت چھٹی من گرا۔ ما وتی چھٹی گرے تے تئی چھٹی شما ملک پور کو جمیل چھٹی نہ دے کہ آت کشی۔ تو روچک مشکل بے تو آت کشی چھٹی نہ۔ شما نہ جج۔ اچھا، باندا رمضان ہے نا، باندا ما شما درا۔ ما نزان تئی کامل مسئلہ ہے۔ ہاں۔ بلے باندا رمضان ہے، ما دبوجا، ما تو پوری پارٹی میں فیملی زیرا، ما کئی لوگ دبوجا۔ نہ، ما ترا دعوت نہ تک دبوجا، ما نہ کہاں؟ رمضان کر منی واسطہ نہیں اتکا۔ گڑا مئے کرا دبوج ہونے، ما گڑا کئی چمدا۔ انگا چہ اڑک کا شما؟ انا۔ او، یہ چہ باکو زیرا۔ گڑا ہلتے گنڈورے۔ بلے جانی گنڈورے تو چی، مقصد چی نہیں گپے؟ باکا ما کامل نہیں مرا دی، سیب میں چھٹی دے گا، ما ختم کر جاتا۔ آؤ۔ گڑا پادا برو۔ اب یہ چیزیں بے عزت مارا مکان ہے، ما جتا چوٹ کر گپ چے تو جتا مردمے در منے، کچک کے جناورے منے، آت کا جتا کہ تو دپا چے۔ سیٹھ تارا چھٹے نہ تو سیٹھ، منا سیٹھ، اتنا تو سیٹھ ہم پریشان کو تو کامل پر ہے تو وقت کے۔ بارے مان نظر باندا رمضان گڑا ما رمضان گڑا مان زنو وقت نظر رمضان۔ صحیح گڑا ما کائے پر وقت دپا چے شما دگرا کچھ۔ کہ رمضان ماہ، کہ رمضان ماہ۔ دست مجا، دست مجا، رمضان ہے، رمضان ہے۔ رمضان ہے، دست مجا۔ دیر دیر گپ کن، دیر دیر گپ کن۔ رمضان ہے نا، تو نگندے چہ گرم میں؟ رمضان ءَ مردم سلو نہ رو۔ گڑا چون رو؟ گڑا زیادہ گپ مدار، نوک منی وشی تو برو، تو کار مانا تو دست مجا۔ رمضان ہے، رمضان ہے، رمضان ہے۔ اے شہزاد، اے روچگ اے وڑا نہیں کہ تو داشتا، روچگ ما بھی داشتا، ما ماشاءاللہ تگڑا، تگڑا۔ چھوڑو، تو شروع۔ منی گھر روچگ گھر پرشتن نہ جمیل پر۔ جمیل، او جمیل، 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 گیٹ یار لگتا جمیل، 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 میں روچگ یار پرشت یار۔ اسی ادھر چاہے روچگ پرشت یار، روچگ تو پرشت۔ ہاں۔ چی ہے ترا؟ من روچگ پرشت یار۔ روچگ پرشت گڑا ماوار۔ ما ناوار تھا۔ روچگ تو روچگ آ گیا تھا، یہ سور گیٹ نہیں دیما ظاہر ہے۔ ہاں۔ من لگ گیا تھا کم روچگ پرشت۔ گیٹ اڑے نکواتر تو گیٹ مردم روچگ پرشی۔ چونی مردم ہے تو؟ روچگ نہ پرشتانی۔ یہ کٹ، ارے برو مانگا تو روپانے ایک نے۔ یہ کٹ ہے، یہ کٹ ہے مائے گا نا؟ کٹ کے نام اگر روچگ پرشی۔ ارے اور۔ اور برو۔ برو، میں مگر بکایا۔ شہزاد، روچگی دارک چون ہے یا تو کنگے؟ جمیل سر، روچگی دارک زن چون ہے؟ ہمیں وڑے روچگی دارک۔ یعنی کمو گیٹ لاگتا، میں تگو میں کمو گپ کو تا ڈائریکٹ تو چوش کنگے، ما شر کے روچگی۔ زبیر بھی دے رہا ہمارے بھی۔ روچہ، روچہ، روچہ۔ دست مجا روچہ، روچہ، روچہ۔ ما بھی روچگی، روچگی شمی وڑے نہ گوشا۔ ما کمال ہے، ما روچہ۔ تو اے کامل شہزاد شمی۔ ما کار نہ کرا روچہ۔ کار مکان، ورگی۔ ما روچہ، ما مغرب ٹائم اور انی نہ ورا۔ گڑا مغرب تر انی وطن نہ دیر چکا۔ انی نہ ورا، مغرب ٹائم اور۔ کامل شہزاد بگوش امجد شا۔ ما کسنا روچہ ما۔ اڑے تو سمجھے نہیں چپاٹے وائے۔ تو وت سمجھی رہا ہوں۔ ہاں، تو وت بگوش ایشی عقل نہیں نا، پوری شیو سر رمضان اتکا۔ تو بگو کاملہ شہزادہ زبیر کا امجدہ، بگو جمیل حسین دبو جو من کرے بے من۔ نہیں کٹیا کائے ور روز مگر بات ہے وارے۔ اڑے برو کو پریتی ہے سارا۔ اڑے چی ہے مگر بات ہے۔ اے چی دست یار، روچے یار۔ مگر با جمیل دوار کا داو دے، مگر با اڑے روچے یار، دل یہ ہے۔ روچے تو چی مارتے تو روچے، روچے۔ روچے مگر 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 یار۔ مگر بانگ بھی اللہ اکبر، دبو جرا میں۔ تو ٹھیک ہے یار، انی روچے نہیں ما یار۔ بس صحیح ہے۔ اچھی گرم نہیں یار۔ یہ رمضان ابھی چکر روت بچتے یار۔ مجھ پر روز سک سوچی دے میں ماں سک گرم ہے۔ اے کامل بھی آئے، کامل۔ بیا، بیا، بیا۔ وہ، اچھا باہر ہے۔ نون کن وڑ جان شو تو کہہ رہے۔ وہ کامل، ترا سر معلوم نہیں، گرم ہے، رمضان ہے، رمضان۔ گرم ہے سک روز تو آ ڈال کے میں دے میں ساری سوچ، ہمیں سوچی ہم ہمیشہ آپ تو۔ او روچ سوچ گئے، او گرم ہے، او من بھی انسان تو، ما انسان تو نے، من بھی روچ سوچ گئے، ما روچ گا، ما تکڑا تکڑا چیز نہ کہہ رہے، کپا بھی جبر۔ کمل گڑا بانگ گیتے نا مگر ما اس کے کدی کے نا آپان تو کے۔ بانگ گیتا؟ آؤ، ہاں۔ آؤ۔ گڑا مارا دپا بوجا ہوتی۔ وے، وے تو گنوکے سارے۔ ہاں۔ اے زور بانگ بیتا، اسور بانگ بچتا، نی مگر بانگ کوچی۔ ہاں۔ تو گنوکے سارے، زور بانگ دپا بوجا۔ گڑا چی بیتا تنا، مسئلہ چی تھی؟ مسئلہ ایسے ماگو سے نا بیتا روچا نہ بے گڑا مدر روچا کنا تو وڑ کنگے تو بانگ بیتا۔ زور بانگا کس دپا نہ بوجی۔ آ کامل تو راست گوشے اندر۔ او، ما راست گوشاں۔ روچک در تئی گڑا تو روچک بے۔ ابھی تک مغرب بھی منی نہ پسو دھک۔ کامل یار من دل دور دے۔ اسر بھی انگا دیما آ۔ اسر مغرب۔ اسر مغرب۔ اسر مغرب۔ اسر مغرب، ہاں۔ اسر مغرب۔ اسر مغرب۔ اسر مغرب۔ اسر مغرب۔ تو جمیلہ کٹی گونے رو گئے، کٹا رو گئے۔ نی، کٹک مغرب، کٹک مغرب، کٹک مغرب، مغرب، کٹک مغرب، کٹک مغرب، کٹک مغرب، کٹک مغرب، کٹک مغرب۔ پارٹی دی گار۔ پارٹی نو کایا نے پیدا کا۔ ارے، ویسے برابر ہے، برابر ہے، ٹینشن۔ دن، دن، دن۔ نو، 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 نو۔ نہیں، گانے لگے تھے۔ جی؟ گانے لگے، گانے لگے۔ گلاب جامن۔ گانے لگے ہیں؟ او، گانے لگے۔ ارے، ماں بانگ ہے۔ جی۔ مرچی جمیل بھائی ہمارا 10 بجے دعوت داتا۔ جی۔ رمضان پہلا روز۔ او شہزاد صحیح گوشے تو، رمضان مایا وتی بھی مردم گوا او دگران گوا۔ شہزاد، تو امداد مہراج فون بجا۔ زچی بانگ نزدیکے۔ منی جان۔ ہاں مہراج۔ بیا یار، شما کجا یار، من دلدار کے دم یار، بیا۔ بیا، بیا۔ صحیح، صحیح، صحیح۔ جمیل، اگر ٹیم چکا۔ دلدار کے دم دل سخت پسند ہے۔ اگر نیم گھنٹہ۔ نیم گھنٹہ است ہیں، بڑے شما ساری برتے ہیں۔ شر، شر، گڑا ما تا کم واب جانا، بانگ بھی بنا پاس لگے۔ السلام علیکم۔ سلام۔ سلام۔ ارے کشم برتے ہیں، سیڈے کنے کم۔ بیا، بیا، بیا۔ شر کے جب تیاری کتا برتے ہیں، ریڈی کتا مرتا، اچو بیا، اشتا بھی ہو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ آستے آستے ورے، بس چیز رمضان ہے۔ ارے وہ روزہ بھی تھا ہمارے یار۔ آستے ورے۔ شکریہ اللہ۔ برے، برے کمال۔ نو، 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 نو۔ بانگ بھی۔ کوئی پلیٹ ہے چسکا۔ مارو نماز ہو۔ او، چوشیں ورا، کچگاں توم، کلی ایرا۔ روچی کے دارک چون ونے مردم چون بوا۔ سلام منی گلیں چاروکاں، من شمئے کستر شہزاد گل۔ مئے نوکیں فلم آیگ ایں، شہزاد روچگی۔ شے بچارے، شے سبسکرائب بکنے، لائک بکنے، دیما شیئر بکنے۔